چوي ڪير توکي انڌير ئي انڌير آ، ڍورا ڍنڍون هي سڀ واهه تنهنجا، ٻيلا جبل جهنگ وڻ گاهه تنهنجا، ڪلني ته تنهنجي آهي قبضيداري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري. اڃا مون عرض ڪيو ته هوشيار ڇوڪر نمبر لاس ٿي ويو. هي وري سائين اسان جا تعليمي ادارا. هوشيار ڇوڪر. وڏيري واري کي هڪ دفعو رپيٽ ڪريو چيو. شابس ٿي سنڌ جا سورهيه وڏيرا، ڪنهن جا گهر ٿو ڊاهين کڻي ڪنهن جا ديرا، ڪنهن کي ڦرائي جلائين ٿو جيرا، چوي ڪير توکي انڌير ئي انڌيرا، ڍورا ڍنڍون هي سڀ واهه تنهنجا، ٻيلا جبل جهنگ وڻ گاهه تنهنجا، ڪلني ته تنهنجي آهي قبضيداري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري. سائين هوشيار شوڪر نمبر لاس ٿي ويو، ڇو ته پئسا ڏي ته مارڪون ملن ٿيون نه ته ڪونه ٿا ڏين. هوشيار شوڪر نمبر لاس ٿي ويو، ڏنا جنهن ڏوڪڙ اهو پاس ٿي ويو، ڪوڙيون مارڪون سائين کڻي خاص ٿي ويو، تڏهن آ علم جو ٻيڙو ناس ٿي ويو، ڏئي جيڪو ڏوڪڙ آفيسر ٿيندو، اهو قوم کي ڇا ڏسو يار ڏيندو. جيڪو پئسا ڏئي نوڪري وٺندو اهو چوندو ته مان رشوت وٺي پنهنجو پورائو ته ڪيان نه. هوشيار ڇوڪر نمبر لاس ٿي ويو، ڏنا جنهن ڏوڪڙ اهو پاس ٿي ويو، ڪوڙيون مارڪون سائين کڻي خاص ٿي ويو، تڏهن آ علم جو ٻيڙو ناس ٿي ويو، ڏئي جيڪو ڏوڪڙ آفيسر آ ٿيندو، اهو قوم کي ڇا ڏسيو يار ڏيندو، رشوت کي رکندو صفا جام جاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري. ڏسڻ ۾ اچي صاف انڌير ٿو، کڻي ڪو نه پيري وري سڌو پير ٿو، پيري به چورن جو پاسو وهيو پيو وڃي. ڏسڻ ۾ اچي صاف انڌير ٿو، کڻي ڪو نه پيري سڌو پير ٿو، غريب جو نه ڪوئي گهري خير ٿو، ڪر ماٺ مڱريا ٻڌئي ڪير ٿو، غلام سچ ڪنهن کي وڻي ڪونه ٿو، قدم حق تي ڪو کڻي ڪونه ٿو، هر ڪو هڻي ٿو اوڀاري لنواري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري، ڪٽيء ملهه مهانگو سستي ڪڻڪ ساري. سو سائين اهو ماحول هلي پيو.